وش اتک کناں مئے سیگمنٹ سٹوری لائن 360 ءَ کہ مروچیگی سیگمنٹ ءَ دوبارہ سے مر ریکوڈک ءِ معاہدہ، ریکوڈک ءِ بابت ءَ جو یک پروٹیکشن اور پروموشن بل اتکا، آئی ءِ بابت ءَ گپ ءُ تران کنی اور آئی ءِ سرا بحث بیتی کہ جو بل پاس بوتا، بل ءِ مخالفت جو بیگئی، آ چے ای بل ءَ داشت کنتی۔ اور جب بل ءِ مخالفت ءِ ما ہبر کنی، گڑا بلوچستان ءِ جو قومی پارٹی آں، جو کہ قومی نیشنل پارٹیز آں، ایشانی توکا وت ما وت اتفاق نیست، لہتے گوشاں کہ خوش آئندے اور لہتے ایشی ءَ اپوز کنگ ءَ آں۔ انچو کہ ما گندی کہ بلوچستان عوامی پارٹی ءِ مرکزی سیکرٹری جنرل سینیٹر منظور احمد کاکڑ ءِ نیمگ ءَ چہ بیان جاری کنگ بوتگ کہ یک خوش آئند بلے اور اے معاہدہ باز بہترین طریقے سے عبدالقدوس بزنجو سر انجام داتا اور جو کہ بلے آئی ءَ ہم آئی ءَ خیر مقدم کتا۔ آئی ءَ گوشتگ کہ اے جو ہمیچو مردم ایشی ءَ اڑوکی جوڑ کنگ ءَ آں، ایشانی مقصد جو استے فساد پھیلائینگ ءَ اور ایشی ءَ جو استے مخالفت ہمے مردم کنگ ءَ، اے بلا وجہ ریکوڈک معاہدے ءَ اڑوکی جوڑ کنگ ءِ کوشش کنگ ءَ، متنازع جوڑ کنگ ءِ کوشش کنگ ءَ آں۔ لیکن ما گندی کہ اے درو پارٹی یک پیج ءِ سرا نیا، چاہے آ صوبائی اسمبلی بہ بی یا کہ قومی اسمبلی بہ بی۔ اے درگت ءَ مئے گوما وزیر مملکت ہاشم نوتزئی لائن ءِ سرا موجود ایں، جو کہ بی این پی مینگل ءَ چہ تعلق داری، آئی ءِ گوما گپ ءُ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام۔ ہاشم صاحب، جو اے بل ءَ ما گندے کہ اے بیان پیداکا باپ پارٹی نیمگا چہ کہ اے مخالفت صرف ہمے وجہ کنگ بیگے تاکہ ریکوڈک معاہدہ جو استے اڑوکی جوڑ کنگ بہ بی، متنازع جوڑ کنگ بہ بی۔ شما اے بیان ءِ سرا شما چے گوشے؟ یہ محترمہ، شمئے مہربانی، شکریہ، شمئے چینل ءِ تمام انتظامیہ۔ اچھا، ہمے بنیادی مقصد بلوچستان نیشنل پارٹی ءِ ایش انت کہ ریکوڈک ءِ جو معاہدہ بوتا اور 15 تاریخ آئی ڈیل سیٹلمنٹ بوتا کمپلیٹ، ٹھیک ہے؟ تو ایشرا وقتی کہ قومی اسمبلی ءَ یہ بلار ایشاں ٹیبل کو، تو ہمے بلوچستان نیشنل پارٹی ءِ، بی این پی ءِ، سردار اختر جان مینگل پارٹی ءِ سربراہیں قائد ایں، اما وتی موقف ءَ ہمے ایشانی دیما ایر کرتن کہ برائے مہربانی شما دو صوبائی قرارداد ءِ ہاڑ ءِ تہا ہمے بلوچستان ءِ ہما کہ اختیارات استاں، 18ویں ترمیم ءِ تحت ہما کہ اختیارات آتگ انت کہ صوبائی حکومت ءَ یا بلوچستان اسمبلی ءَ شما آوان ءَ واپس یک قرارداد ءِ ذریعہ بہ فیڈرل ءَ منتقل کنگ ءِ کوشش کنگ ءَ۔ تو ہما گوشتن کہ جہاں تک ریکوڈک کے معاہدہ ءِ تعلق انت، ہمے شروع ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ ہمے موقف بوتا کہ ہمارا کم سے کم زمین ہمے انت، ہمارا شما 50% شیئر دئیت۔ شروع ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ موقف بوتا، 50% رسی بلوچستان ءَ، باقی 50% کمپنیز آں، یہ زاں۔ تو وقتے کہ یہ بل کہ بہ نیشنل اسمبلی ءَ کہ ٹیبل بو، شیشی دیما بہ سینیٹ ءَ ٹیبل بو، باقاعدہ بلوچستان نیشنل پارٹی ءِ سینیٹراں اودا احتجاج کو، پروٹیسٹ کرتاں کہ اے اختیاراتاں کہ شما منتقل کنگ ءَ تا بہ فیڈرل ءَ، اما ایشی مخالفت ءَ کناں۔ ہاشم صاحب، انچو کہ شما گوشگے کہ ما مخالفت ءَ کنگ ءَ، مخالفت ءِ وہدا ما چاریں خالد مگسی صاحب بھی شمے گونا اوڑی۔ گڑا اے یک چے تاثرے دنت کہ یک پارٹی مردمے گوشی کہ اے خوش آئندی، دومی شمے گوما اوشتاتا اور آئی ءِ مخالفت ءَ کنگ ءَ؟ شن زی باقاعدہ ہما بلوچستان نیشنل پارٹی، جمعیت علماء اسلام، پشتونخوا عوامی ملی پارٹی اور اے این پی باقاعدہ زئی ہمے گو سردار ایاز صادق، گو لا منسٹر اعظم نذیر تارڑ، ہمے باقاعدہ تقریباً گھنٹہ ڈیڑھ گھنٹہ ہمے مذاکرات بوتا اور پرائم منسٹر صاحب طرفا سختی ہدایت بوتا ہمے کہ اختیارات بلوچستان منتقل بوتگن بہ فیڈرل ءَ اور یہ اختیارات واپس یک بل شکل ءَ عنقریب شہ سینیٹ ءَ اور شہ قومی اسمبلی ءَ پاس کن، اے اختیاراں واپس بہ بلوچستان ءَ دئیں اور ہمے یہاں تک مذاکرات بوتا۔ نوں سیل کناں یک سئے چار روچ اندر تا بل بہ سینیٹ ءَ ہم پیش بی، قومی اسمبلی ءَ پیش بی۔ ہاشم صاحب، بلے ما گندی ڈیل ءِ سرا سائن بوتا اور اختیارات انگا تک صوبہ ءَ جو استی نہ رستگاں۔ یک دگہ گپے ما زانگ لوٹی کہ انچو خبر پیداک کہ پارلیمنٹیرینز جو استی اعتماد ءَ زورگ بوتگاں، شما بہ پہ کہ اختر مینگل صاحب یا جے یو آئی ءِ بہ بیتے کہ آ اعتماد ءَ زورگ بوتگاں۔ اعظم نذیر تارڑ جو وزیر قانونی آئی نیمگا چی بیان آتا کہ 35% جو استی کنگ بوتا، 15% انکریمنٹ کنگ بوتا۔ زنے اے نوں آواز جو چست بوتگا، شنے دبائینگ ءِ کوشش کنگ بوگے کہ 35% گیش کنگ ءِ سببا؟ گوشدار، ہما 50% محترمہ ہما ڈیمانڈ کرتگم۔ جی ہاں۔ زئی ہمے میٹنگ بوتا، ہمے ڈیمانڈ ہیں اور ہما گوشتا کہ ہما شمارا تقریباً 35% دئیگ ءَ تیار ہیں اور ہمے اختیارات ہیں کہ شہ بلوچستان اسمبلی ءَ یک قرارداد ءِ شکل ءَ بہ فیڈرل ءَ منتقل بوتگ انت اور یہ ما گوشتگ انت ہمے اختیاراتاں واپس شما بلوچستان ءَ مطلب منتقل کنے اور باقاعدہ یک بل ءِ شکل ءَ سینیٹ ءَ پیش بی اور قومی اسمبلی ءَ پیش بی اور یہ اختیارات واپس بہ بلوچستان حکومت ءَ بہ بلوچستان اسمبلی ءَ واپس سر بیں۔ جی۔ تو یہ ہمے آبزرویشن اتاں، تو ہمے چیز تحفظات اتاں، تو یہ دو منسٹر صاحب ہمے داتگ، باقاعدہ جمعیت علماء اسلام بوتا، بی این پی بوتا، اے این پی بوتا، پشتونخوا بوتا، اور ایشان ہمارا یقین دہانی کرائینتا کہ عنقریب انشاءاللہ شہ سینیٹ اور شہ قومی اسمبلی یہ بلا پاس کناں اور شمے تحفظات و خدشات دور کناں۔ جی۔ ہاشم صاحب، جو 15% انکریمنٹ بوتا، یہ 15% انکریمنٹ وفاق ءَ شمے گوما کتا، بیرک گولڈ ءِ گوما کوئی آئی ءَ جستے گپ و تران ما و اش نہ کتگی کہ آئی ءِ گونا بوتا۔ گڑا یہ وتی 25% ءَ چی جستے 15% گیش کنگے اور بلوچستان ءَ دیگے؟ گوشگاں کہ 25% پلس 5% تئی رائلٹی ہیں، تقریباً 6 سے 7% تئی ہما بلوچستان ایک بی are a tax گوشنت اور یہ تقریباً ٹوٹل مل ملا کے تقریباً انچو 36 یعنی پرسنٹیج جوڑ بی، 35، 36% جوڑ بی بلوچستان واسطہ۔ جی۔ جی۔ ہاشم صاحب، انچو شمے حلقہ انتخاب چاغی ءِ، گڑا شمے یک باز مزنیں ذمہ داری ءِ اور ریکوڈک ءِ ہمیچو بھی معاہدہ بیا ہر چیز بھی انتے۔ شما گندے، گراؤنڈ ریالٹیز بارہ مارا کمو سرپدی بی کہ چاغی ءَ چے ڈیولپمنٹ کار بیگ ءَ اور کہ یک آپے بھی جیڑہ سرا گپ بیگ ءَ کہ آپ اگر آپے جسے کہ شفٹ کجا چی پورا کنگی بی جو آپے یک ضرورت ءِ اے معاہدہ توکا آ آپے کجا چی پورا کنگ بی، اے دوئی پوائنٹس آنی بارے ءَ کمو بریف بکن۔ یہ بنیادی طور پر کہ ایگریمنٹ ءِ گوں ریکوڈک بوتا، ایشی تا 5% کے تا رائلٹی دینت اور ایشی مقصد ہمیش انت کہ اودا ہرچی علاقے تا تی بنیادی ضروریات ہستن تو ایشان پورا کنیں۔ جی۔ ٹھیک ہے جی۔ اور باقی نوں تنوں پروجیکٹ ہمیش انت کہ نوکا باقاعدہ ڈیل سیٹلمنٹ تئی فائنل بوتا 15 دسمبر تک۔ نوں کہ تقریباً 3، 4 سال لگی ایشرا مزید مائننگ ءِ تا، تو یہ تقریباً یک 5 سال پد ایشی ہما باقاعدہ ثمر بلوچستان حکومت کشے یا حلقہ ءِ تا یہ بیاؤں تو دا یا ایجوکیشن یا ہیلتھ ءِ تا ہر جاگہ کار چیز کناں۔ جی، واجہ ہما لیبر کہ کار کنگے آیانی انگا تک ہمے مئے رپورٹس کاینت کہ آ زہرشانی کنگے کہ مارا ہچ بنیادی حق جو استی دئیگ نہ بیگے، ہچ مراعات مارا جو استی دئیگ نہ بیگے۔ گڑا انو شما چے سمجھی کہ 5% جو رائلٹی دمگا دئیگ بوتا لوکل جو چاغی ءَ، آئی چہ شما سمجھی کہ جو لیبر فیڈریشن جو لیبر آئی تو اودا کار کنتی، آئی ءَ کچھ فائدہ رسی؟ بالکل جی، محترمہ، یہ کہ شیئر کہ گورنمنٹ آف بلوچستان یا ہمیں رائلٹی یا ہمیں ٹیکسز کہ اودا پروجیکٹ مزن ہے، ایشی سرا کار بی، یقیناً ششی فائدہ علاقے مخلوق ءَ رسی۔ جی۔ واجہ شما آپے بارے، آپے درگت ءَ مارا جواب نہ داتی کہ آپے شما ضرورت ءَ چون پورا کنی؟ آئی ءِ واسطہ شما چی انفراسٹرکچر آپے ضرورت ہے، ایشی بنیادی طور پر ایشی کہ نا پدا ایشی باقاعدہ ڈیزائننگ بی اور ایشی جب تک کہ شہ گوادر ءَ گئی ہما پائپ لائن ذریعہ آپ میاری تے the project سرا شدا ہما وتی مائننگ کار کہ ایشاں لیکوڈ شیپ ءِ تہ بہ گوادر ہم باں۔ تو من نہ سمجھیں اودا انکا ہاپ ءِ، ایشی انکا کہ ہاپ ءِ کہ ضرورت است، بغیر شہ سمندر ءَ پائپ لائن ءِ ذریعہ بیاری آپ شاید ایشی نیڈ کمپلیٹ بی، لیکن ادروائز آدا انکا ہاپ نے وافر مقدار ءَ کہ یہ مزن پروجیکٹ ءَ چلان۔ تو ضروری ہمیش انت، یہ گوادر ءَ مطلب آپ بیاری اور دومی ہم ما یہ چیزا گوشتگاں کہ ضرور شما وتی ریفائنری ءَ بہ بلوچستان ءِ تھا گوادر ءِ تھا جنیں اور آوان ہمیں یقین دہانی کرائیں تھا کہ ریفائنری انشاءاللہ بہ بلوچستان ءَ لگی، بہ گوادر ءَ لگی۔ ریفائنری مزن یک اچیومنٹ ہمیش انت کہ یہ ریفائنری کہ بلوچستان ءَ لگی، مزن مردم ہمیدا باقاعدہ ایشان روزگار یعنی موقع پیدا بی۔ جی۔ واجہ انچو شما ریفائنری ءِ گپ کنگ ءَ، گوادر اور ادا چی ریکودک، ادا چی سائٹ ءَ چی چاگی ءَ چی 700، 800 کلومیٹر ءِ جو استی ڈسٹنس ءِ، گڑا شما سمجھی کہ ایشی یک مزنیں انویسٹمنٹ ءِ، دگہ طریقہ کارے کشگ نہ بی یا یہ گوادر ءِ لاسٹ آپشن ءِ؟ یہ نوں کمپنی ءِ کار انت کہ آ وتی آپ ءِ ضروریات ءَ شہ گوادر ءَ پورا کن یا فرض کن ٹیوب ویل جن شہ زمین ءِ جہل آپ ءَ کشی، یہ نوں آئی ریکوائرمنٹ انت، آئی ضرورت انت کہ آ وتی آپ ءِ ضرورت ءَ چہ طریقہ پورا کن۔ اگر واقعی فرض کنے شہ چاغی یا شہ تفتان آس پاس اگر آپے آئی ضرورت پورا بی نہ بی، یا شہ گوادر آپے کاری وتی ضرورت پورا کنہ کہ یہ نوں آئی ذمہ داری کہ آ وتی پروجیکٹ تو یقیناً آئرا چلائینگی نہ، آئی تمام چیز تو اسٹڈی کرتا، سیل کرتا کہ آ وتی، من وت ساری ءَ گریشان کہ ما یک میٹنگ کرتا، تو ایش گوشگن کہ بغیر شہ گوادر پائپ لائن ذریعہ اگر آپ ما میارن تو یہ علاقہ آپ کم انت اور یہ علاقہ آپ ہمیں ضرورت پورا کرت نہ کن۔ واجہ، آخری سوال شما چی جست کنی کہ جو 15% انکریمنٹ بوتا، شما زانی کہ شما جو ہمیچو نیشنل اسمبلی ءَ موجود ہے، سینیٹ ءَ ہمیچو بلوچستان ءِ ریپرزنٹیٹیو موجود ہیں، اے ہمیں 15% انکریمنٹ ءِ سر کمپرومائز کننت اور بل ءَ جو سے منظور کننت، کنی یا انا؟ اے مارا گوشتہ اش تقریباً یک، مے بی یک پنچ شش روچ ءَ تاں انشاءاللہ یہ بل شہ سینیٹ ءَ قومی اسمبلی ءَ پاس بی۔ جی، باز باز منتوار۔ حاجی ہاشم ناتوزئی مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، جو کہ وفاقی وزیر مملکت ءَ، آئی ءَ ہمے گوشگ بوتگ کہ ریفائنری بایدے کہ جو استے جنگ بہ بیت اور جو لیبر آں آیانی واسطہ ہم کار کنگ بی۔ 5% ہما لوکل یعنی چاغی ءِ ہمودا دمگی مردمانی واسطہ 5% جو استے ایر کنگ بوتگ رائلٹی کہ آودا انفراسٹرکچر، بنیادی سہولت جو کہ آپ بی، صحت بی، وانگ و زانگ بیتے، اے ایجوکیشن بیتے، ایشی ءِ سرا ہرچ و درچ کنگ بیتے، انفراسٹرکچر ءِ سرا جو استے ہرچ و درچ کنگ بی، جو کہ 5% اے معاہدہ ءِ توکا طے بوتا۔ آئی ءَ چہ علاوہ 15% جو کہ انکریمنٹ کنگ بوتا، آ ہمیشی کہ جو بلڈوز کتگی بل یک بوتا، پاس کنگ بوتا، آئی ءِ سرا جو استے رضامند کنگ ءِ واسطہ کوشش کنگ بوگے، جبکہ ما گندی یک نیمگا چہ اعظم نذیر تارڑ جو کہ وزیر قانون ءَ، آئی ءِ نیمگا چہ بیان یاتا کہ ما اعتماد ءَ زرتگی اور درو رضامند کتگ انت اتحادی، لیکن دومی نیمگا ما چاری ولی کاکڑ جو کہ نائب صدر ءَ، آئی ءِ گوشگی کہ وزیر قانون اعظم نذیر تارڑ جو بیان ءَ آئی ءِ سرا آ رد ءَ، آ غلط ءَ، مئے کوئی جو استے گپ و تران نہ بوتا، اے اتک کہ ایاز صادق ءَ مئے کرا چہ وہد لوٹتا اور ما اے گند و نند ءِ جو استے ٹہینی کہ کدی گند و نند بی، بلے انگت تک مئے کوئی ہبر نہ بوتا۔ اور 35% کنگ ءِ یا 15% جو انکریمنٹ ءِ، آئی ءِ سرا بھی انگا مئے کوئی ہبر نہ بوتا۔ ادا یک ڈیڈ لاک ءِ برقرار ءِ کہ ما وتی گپ ءِ سرا اوشتاتگیں کہ اے بل کالعدم قرار دیگ بہ بی، چیا کہ یک بلڈوز کتگیں جو استے بل ءِ اور مارا ہچ اعتماد ءَ زورگ نہ بوتا۔ دومی گپ ایشی کہ اتحادی بیگ ءِ چہ علاوہ جبکہ پارلیمنٹ ءِ توکا کوئی بھی بل ءِ آرگ بی، گڑا ایجنڈا ءِ بارے ءَ ساری ءَ چہ سرپدی دئیگ بی اور اتحادی بہ بیاں یا کہ اپوزیشن بہ بی، آیانا بل وانگ ءِ حق استی، وتی رائے دئیگ ءِ، بحث کنگ ءِ حق استی، لیکن اے پیم نہ بوتا۔ اور اسمبلی، قومی اسمبلی بہ بی یا کہ سینیٹ بہ بی، اودا بل جلد بازی ءِ توکا جو استے اور پاس کنگ بوتا بل، جبکہ رندا اختر مینگل صاحب ءِ نیمگا چہ اے بیان یاتا بوتا کہ مارا اعتماد ءَ زورگ نہ بوتا، پمشکا ما اے بل ءَ ما مسترد کنیں۔ اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں چیئرمین آصف بلوچ ایڈووکیٹ، جو کہ سابق چیئرمین بی ایس او ہم استے، آئی گوما گپ و تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ چیئرمین صاحب، اے شما سمجھے کہ کوئی انچیں آئینے، کوئی آرٹیکل استے کہ کوئی بل اے پیم بلڈوز کنگ بیتی اور مسلط کنگ بیتی پارلیمنٹ ءِ ذریعہ ءَ، گڑا آ بل ءَ کالعدم کنگ ءِ طریقہ کار چے بیتی؟ باز منتوار شمی کہ شما ما لائن سر گپتہ۔ جی۔ در بنیادی گپ ایش کہ شمی سوال چون اپیل کنگ ءِ یک چیز کہ آیا پاکستان کانسٹیٹیوشن ءِ توکا کوئی آرٹیکل ہمے وڑے موجود استیں کہ مطلب آ کہ وقت کسے لوٹی کہ یک بل ءَ آئی ءَ را سپریم ادارہ چہ باوجود آئی سر امپلیمنٹ کنگی ہے۔ تو من سمجھاں کہ کانسٹیٹیوشن آف پاکستان اے چیز ءِ گارنٹی نہ داں کہ with force, application of force اور فورسفلی، چونکہ شما گوشے کہ بلڈوز، ما اے گوشاں کہ اے و مئی ملک ءِ تہا باز دیریں پریکٹس ایں کہ ہر چیز کہ استیں بلڈوز کنگ بی، ہر چیز ءَ کہ استیں طاقت ءَ گوں اپلائی کنگ بی۔ تو اے یک مرچی ءِ مثال نہ۔ بہرحال ایشی ءَ آئین ءَ نہ، قانون نہ، بلکہ ایشی ءَ گوشاں ڈاکٹرائن آف نیسیسٹی۔ اور ڈاکٹرائن آف نیسیسٹی باز خطرناک ہتھیار ایں کہ اگر ہا دست بکپی اے وڑیں ملک ءَ گوں کہ ما نشتگاں کہ آئی ءَ را جائز ناجائز ہر جاگہ ءَ اپلائی بکاں۔ تو ما اے گوشگاں کہ فرض کاں کہ یک چیز قانوناً ما گوشاں نا کہ نل اینڈ وائڈ ایب انیشیو، اگر یک چیز بنیادی طور ءَ ہما قانونی ریکوائرمنٹ آں پورا نہ کاں، آئی سر ءَ اوپینین کہ استیں فارمولیٹڈ نہ، آئی سر ءَ اوپینین ایگریڈ اپون نہ، اور ہا کسے پریزنٹ بی وداؤٹ اینی جسٹیفیکیشن اور ریزن، تو منی خیال ءَ قانونی تہا اے چیز استیں کہ that type of contracts, agreements, bills or whatsoever document or the sources of communication are available, those are ab initio null and void. جی ہو۔ لیکن واجہ ما گندی کہ انچو قانونی تقاضے کہ استے، شما نہ سمجھے کہ قانونی چونکہ شما گپ کنگے، 18ویں ترمیم ادا رول بیک کنگ بوتا؟ بچار، 18ویں ترمیم ءَ ما یک گپے گوشاں کہ مطلب بے تو باز بلائیں کامیابی ہے بلکہ بوتا ہے کہ مطلب اے صورتحالانی تہا 18ویں ترمیم ءِ توکا کہ مختلف درستیں صوبہ آناں ہرچی کہ اختیار و طاقت دیگ بوتگاں، چاہے آ پولیٹیکل آں، ایڈمنسٹریٹو آں یا اکنامک آں، بلے بلوچستان ءِ تہا اے کسے اے ٹائما تک لیک کنگ ءَ پروونشل گورنمنٹ ءَ گون اے ٹائما ہچ قسم ءِ اختیارات، بلکہ اختیارات بچے بگوشاں کہ اختیارات شاید استان لمیٹڈ آں، اور آئی علاوہ کہ استیں بعضی جاگہ ہا سیم فارمولا اپلائی بوگا ان گورنمنٹ آف بلوچستان۔ تو میں محسوس کناں کہ پرکہ 18ویں ترمیم ءِ رندا بعضی چیز بالکل کلیئر آں۔ Now Reko Diq is subject to Balochistan. After all, then that is delegated to federation and the distribution process is furthermore in the powers of federation. لیکن گپ پیش بنیادی طورا کہ اے ٹائما ہم بلوچستان ءَ را آیا ریکوڈکا بلوچستان ءِ سبجیکٹ ایکسپٹ کنگ بوگا یا نہ، اے ٹائما ہم بلوچستان ءِ پریزنٹیشن ٹیکنیکلی، میکنیکلی، پولیٹیکلی، ایڈمنسٹریٹولی اور کمپنی ءَ گوں یا کسے لیگلی آئی پرسنٹیج اور آئی پروسیس چے حد تک منی خیال ءَ اے زیرو حد تک کیوں ہچ قسم ءِ صورتحال نیست۔ اور یک پبلک ڈاکیومنٹ ہے، من اے گوشگ لوٹاں، ہمیں گپ پیش ہے کہ کانٹریکٹ وقت گورنمنٹس آنی درمیان بی، گورنمنٹ کسے، governments are formulated by human beings, by the society، تو اے پبلک ڈاکیومنٹ ہے اور پبلک ڈاکیومنٹ واسطے انتہائی ضروری ہے کہ that should be public, یعنی پبلشڈ اینڈ پبلک، پبلک ءِ ہر مردم ءَ را کسے اے گون بیگی ہے کہ چے بوتا منی زمین سرا، منی ریسورسز ءَ گوں چے بوگا ہیں اور ایشانی تقسیم چے حد تک روگا ہے اور بینیفٹس کہ ہائی ما ایکسپیکٹ کنگا آ practically to the people of Balochistan, for the people of Balochistan and its application on the Balochistan چنکا پرسنٹیج گڑا آصف صاحب، شما نہ سمجھے جو ان کیمرہ سیشن کنگ بوتا، اے آئین خلاف ورزی بوتا، ان سیشن کیمرہ چی ضرورت بو، جبکہ درو بنیادی ان درو جو خرابی پیدا بوتا، ان کیمرہ سیشن وجہ چی بوتا؟ شما اے پیم نہ سمجھے؟ بچار، ہمدا بعض معاملات کسے کمپلیکیٹڈ باں۔ فرسٹ ٹائم کیمرہ سیشن تو ہما ٹائم کنے، بعض معاملات آنا legal approach generally it can be understand. تو ما اے گوشاں کہ فرسٹ ٹائم ان سیشن کیمرہ وقت یہ کنگ بی، اودا بازیں انچیں سیکرٹ معاملات باں کہ آ شیئر کنگ نہ باں، لہذا آ مختلف اسٹیٹ ادارہ یک دومی ءَ گوں اور ریپرزنٹیٹیو ننداں، بعض معاملات آنا ڈیسائیڈ کناں۔ تو ما سمجھاں کہ یک پبلک ڈاکیومنٹ ءِ واسطہ یا پبلک کانٹریکٹ ءِ واسطہ یا اے وڑیں کانٹریکٹ ءِ واسطہ اے بالکل ضروری نہیں کہ مطلب انٹیریئر سیشن ءِ توکا انٹرسٹ چے بوت کناں، ایٹ لیسٹ مطلب we can come to the conclusion that there could be some interest. Interest نو چے آں؟ آیا ویسٹڈ اکنامک انٹرسٹ آں، شیئر ءِ معاملہ ءِ، پرسنٹیج ءِ معاملہ ءِ یا آؤٹ آف that? تو ما اے سمجھاں کہ ایشی چون کہ کمپلیکیٹ کنگ بوگا ہے، چون اے حساب ءَ دیما برگ بوگا ہے، اور اے کسے انٹرسٹ ءَ چہ بالکل خالی نہ بی۔ گپ بنیادی ایش ہے کہ ریکوڈک ءِ کیس مرچی بالکل کسے کلیئر ہے درستانی دیوا کہ آؤٹ آف کورٹ سیٹلمنٹ بوتے، سپریم کورٹ ءِ ججمنٹ آتا، 25% مرچی بلوچستان شیئر ہے، پیشہ رائلٹی، رائلٹی اور شیئر دوئیناں ہم یک گپے گوشاں کہ فرق بی۔ رائلٹی دگہ چیزے کہ پیشہ 2% بوتا، 5% ہے، بلے شیئر دگہ چیزے۔ مرچی اگر بلوچستان 25% اور بیرک گولڈ اگر 50% ہے and rest of 50% remains to the federation, then it is subject to be distributed for the benefit of state or the adjacent provinces. لیکن گپ ایشیں کہ ادا اگر فرضاً کسے زیات ہے، کسے کم ہے، یا ترجیحاتانی معاملہ یا انٹرسٹ بیس یا آؤٹ آف that مطلب باؤنڈری کے چیزیں شامل بی، گڑا ضرور اشتا انٹرسٹ شامل باں۔ اور پدا یک دگہ چیزے ہم نوٹ کنگ ءِ ضرورت ہے کہ ریکوڈک ءِ بابت ءَ کہ معاہدہ کہ ختم بوتا، ہما ٹائما لائسنس، پراسپیکٹنگ کے لائسنس آؤ کینسل بوتگا۔ اور نوں ریوائیول آف پراسپیکٹنگ لائسنس ءَ گوں ظاہر ہے نوکیں ٹرمز اینڈ کنڈیشنز کہاں، اور شمی دیما ضرور گوستا، سپریم کورٹ آف پاکستان ءَ اے ڈیسیژن ءَ وتی اشتہ کہ بازے کانٹریکٹ ٹرمز اینڈ کنڈیشن ہمے وڑ بوتگاں کہ آ لیگلی ایکسپٹڈ نہ بوتگاں اور آ کسے آؤکیں وقت ءِ ضروریات ءَ پورا نہ کناں۔ نوں فرض کن آؤکیں وقت ءِ ضروریات ءَ پورا کنگ ءِ واسطہ یک فارمولیٹڈ کانسپٹ، فارمولیٹڈ پیپر یا ڈاکومنٹ نہ، بلکہ کانسپٹ ءِ ضرورت است کہ اے بنیادی طور ءَ ریکوڈک، اسٹیٹ گورنمنٹ یا پبلک، اے سہینانی توکا چے حد تک فائدہ دات کاں۔ اور ما شمی ٹائم ءَ گرگاں، صرف یک منٹ مزید ما شمی گراں اے ریفرنس ءَ کہ اے ٹائم ءَ everything should be subject to public۔ اے وجہ ءَ کہ ریکوڈک انکا بلائیں پروجیکٹ ہے کہ تقریباً 1 ٹریلین امریکن ڈالرز۔ تو ما اے گوشاں کہ اے کانٹریکٹ ءِ تہا آیا اے فکس کنگ بوتگ کہ بلوچستان ءِ پدمنتگیں علاقہ، چو کہ بلوچستان ءَ ما شما گوشاں کہ بیکورڈ ایریا ءَ فیسلیٹیشن نیست کہ چیز اسٹینڈرڈ ءِ کوالٹی ءِ ایجوکیشن ءِ سسٹم، یعنی اسکولزانی شکل ءَ، کالج ءِ شکل ءَ، ہیلتھ ءِ شکل ءَ اور سوشل انفراسٹرکچر ءِ بابت ءَ، آئی علاوہ کہ استیں یک انچیں پورشن ءِ ہائی کانٹریکٹ ءِ کہ آ مطلب نیڈ بیسڈ بہ بی، اسسمنٹ بیسڈ بہ بی اور بلوچستان ءِ پبلک ءِ واسطہ فرض کن امپورٹ ءَ آ چے کاری، اکنامک امپورٹ ءَ چے کاری، پولیٹیکل امپورٹ ءَ چے کاری یا ایڈمنسٹریٹو امپورٹ ءَ چے کاری، تو اے درستیں چیز استاں کہ اے ڈاکومنٹ ءَ باقاعدہ حصہ کنگ بہ باں اور بلوچستان ءِ پبلک ءَ عوام ءَ را باقاعدہ گوشگ بہ بی کہ اے یک کلیکٹیو دولت ءِ جائیداد ءِ، چیا کہ ریسورس ءِ بنیادی کانسپٹ ہمیش ایں، ایشی تہا شمی درستانی حصہ استیں۔ تو ظاہر ہے نوں اے وا خیرات ءِ ادارہ نے کہ 550 کلدار کسارہ دئیگی، میں گوشگاں ہیلتھ فیسلیٹیشن، ایجوکیشن فیسلیٹیشن، اپورچونیٹیز، آصف صاحب، انچو شما گوشگی خیرات ای ونی نہیں سرمایہ کاری، لیکن جب پریس کانفرنس کنتی وزیر اعلیٰ بلوچستان آ گوشی زیرو انویسٹمنٹ، زیرو انویسٹمنٹ، ما وتی ملک بھی دیگے، وتی جاگہ بھی دیگے اور پدا اے ہبر بھی اشکنگ کپی کہ زیرو انویسٹمنٹ، جب تو وتی لینڈ ای دیگے میجر کیپٹل ای، گڑا آئی سر دیگے چی ایک انویسٹمنٹ وزیر اعلیٰ بلوچستان لوٹی کہ بلوچستان عوام بکن، جبکہ آ وتی پوری زمین ءَ دئیگ ءَ 1 ٹریلین ڈالرز ءَ انچو کہ شما گپ کنگ ءَ۔ جی ہو، ما گوشگ ءَ ہاں، واجہ کہ واجہ عبدالقدوس صاحب بحیثیت وزیر اعلیٰ مئی واسطہ بالکل قابل احترام ہے، بلے دو چیز باز اہمیت ہیں۔ یک چیز ایشیں کہ آیا آئی وتی جند ءِ معلومات اور کانسپٹ اور درست بلوچستان ءِ مفاد یک کیٹیگری ءِ توکا ہے یا کہ استے۔ دومی بابت ءَ کہ آئی کمپنی لمیٹڈ ءِ، یعنی ما واجہ عبدالقدوس ءِ کمپنی لمیٹڈ ءِ چیز ءِ حد ءَ تک وت گپے جت کن، بقیہ گپاں دگرے کسے گوشی۔ تو بنیادی طور ءَ کانسپٹ ایش ہے کہ وزیر اعلیٰ بلوچستان مرچی ءَ وزیر اعلیٰ بلوچستان گوستگیں ٹیم ءَ ہم ریکوڈک ءِ درستیں معاہدات و معاملاتانی حصہ بوتگ ءَ۔ مرچی کسے ایکسپٹ کن، کسے نہ منی، کسے بیان کئیت جی ما موجود نہ بوتگاں، مارا پیش دارگ نہ بوتگ، گوشگ بہرحال بعض چیز حقیقت ہاں۔ بنیادی کانسپٹ ایش کہ اے یک گپے، یک کریڈٹ عبدالقدوس بزنجو ءَ ضرور رو کہ مطلب 8% ءَ چہ 25% وٹ سو ایور مطلب راہ اختیار کنگ بوتہ کہ زبردستی، منت سماجت، پالیسی یا کہ استیں گپ مجلس سیشنز، بہرحال 25% آ تک اے کریڈٹ واجہ شمے نالج تو کئی گپ دیں کہ 15% مزید انکریمنٹ بوتا اے بل ایکسپٹ کنگے واسطہ، 15% دگہ جستی آفر کنگ بوتا۔ جی ہو، جی ہو، جی ہو۔ مطلب ما اے گوشگ ءَ آں کہ گپ اصل ءَ ڈسٹریبیوشن آف اور کیٹیگرائزیشن آف پرسنٹیجز نہ۔ جی ہو۔ است اہم چیزے، بلے گپ ایش انت کہ آیا ما ہمیں موجودہ سیٹ اپ 100% اگر کانسپٹ میں کلیئر ہے، ما بالکل ایگریڈ ہاں اور ما پبلک کا، ملک کا، ریاست کا درستاں فائدہ دیگ لوٹاں، then why it is so کہ مطلب ٹائم ٹو ٹائم کہ استیں یک نوکیں چیزے دیما کئے۔ جی۔ سر، گڑا این ایف سی ایوارڈ 18ویں ترمیم چی گوشی، رائلٹی چچو بیگ لوٹی، اے فائیو، اے جو رائلٹی شیئر ہے، آ چچو بیگ لوٹی، این ایف سی ایوارڈ درگتا؟ بچا این ایف سی ایوارڈ، اگر ما صورتحال بروں اور 18ویں ترمیم تو درستیں اختیار، درستیں چیز کلیئر کرتگن نا۔ جی۔ آئی تہا بالکل شک نہیں، مطلب یہ سبسٹینٹیو پورشن۔ پدا این ایف سی کہ ایوارڈ ہما کاہاں، این ایف سی ایوارڈ تہا کم و باز ٹیکنیکلٹی اینڈ کمپلیکیشن آہدا کاہاں کہ چونکہ اے ملک تہا بنیادی یک کوئسچن ہے، اب کانسیپٹ ہے بلکہ اویلیبل ہے کہ وقت کہ استیں، پدا ما ہما ریپیٹڈلی کہاں کہ ڈاکٹرن آف نیسیسٹی، وقت ضرورت بھی آبادی حساب میژرمنٹ اینڈ کیلکولیشن با، وقت اگر دومی کانسیپٹ کہ گڑا کسے جغرافیہ حسابا نا، اور پدا مختلف ذریعہ ہنی حسابا پارٹیسپیشن جانی۔ بہرحال ما اے گوشگایاں کہ مطلب این ایف سی ایوارڈ مطابق اور ہما کہ basic concept and legal document of NFC award and the concept is کہ مطلب ہائی چے واسطہ کنگ بوتا اور اے کہ 18ویں ترمیم ہے، منی خیال ہے کہ ایشی دوستاں چہ بلائیں اہم ترین اور خوبصورت پہلو ایش ہیں کہ Balochistan is having an equal status with other provinces of the state. اور آ وتی بالکل پرسنٹیج، چاہے آئی آبادی کم ہے یا زیادہ ہے، جغرافیکلی ہرچی کی مزن ہے، بلے آئی کسے یک باقاعدہ کلیئر ہے کانسیپٹ ہے۔ این ایف سی ایوارڈ اگر فرض کر درست اے معاملاتانی تہا باں تو آئی باوجود ہم بلوچستان ریسٹ آف the ملک کے نسبت انتہائی سینسٹیو اور فریجائل پوزیشن اور politically disturb, administratively issues, border line disturb, مرچی ہتم جنگ چلگ ہے۔ تو منی خیال ہے کہ این ایف سی ایوارڈ بنسبت دومی صوبہ ہانی بلوچستان حسابا اگر دو رندا یعنی ڈبل کنگ بہ بی، ٹرپل کنگ بہ بی، ہم کم ہے۔ آئی وجہ ایش ہے کہ تمام فورس اپلیکیشن ہمیدا ہیں، تمام کہ استیں انٹرنیشنل مخلوق کنسنٹریشن ہمیدا ہیں اور انویژن ہمیدا ہاں۔ اچھا، ڈسٹربنس ہمیدا ہیں، پولیٹیکل ڈسٹیبلٹی ہمیدا ہیں اور بالکل ما اسٹریٹ فارورڈ گوشاں کہ فرض کن پولیٹیکل اورینٹیشن اے حد تک ہے کہ مرچی اے کیبنٹ شمی دیما مثال ہے کہ مطلب پولیٹیکل اورینٹیشن۔ تو اے صورتحال ءَ، اے موجودہ صورتحال ءَ ایکسپیکٹیشن ءِ والیوم مثال پبلک کم بکاں اور اگر فرض کن پبلک انکا باشعور و زانتکار بوتہ کہ آ وتی نمائندہاں زانت، آ وتی مخلص مردماں زانت، یا ہا بیسک کانسیپٹ ءَ زانت کہ واقعتاً اے مردم ءِ میرٹ ءِ بنیاد ءَ بازیں بینیفٹس مان رساں، گڑا بازیں چیز ممکن استاں۔ ایون ادروائز، اگین ریپیٹنگ کہ we should not expect much more. باز باز منتوار چیئرمین آصف بلوچ ایڈووکیٹ، سابق چیئرمین بی ایس او مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، گوشی کہ پبلک ءِ جو پراپرٹی ءِ آئی ءِ سرا ہرچ معاہدہ بیتی آئی ءِ بارے ءَ پر جیسے پبلک صحیح کنگ بھی بیتی اور پبلک ءِ جو نمائندگان آیانی بھی یک پیجے بیگ سرا بیگ باز المی ہے۔ این ایف سی ایوارڈ ءِ جو استی درگت ءَ کہ ہمیچ پروجیکٹ I calculation ءِ حساب ءَ جو استی آئی گوشی کہ بلوچستان ءَ جو این ایف سی ایوارڈ شیئر ملی آ باز کم ای، چونکہ ادا پرابلمز باز آں، ادا انسرجنسی ءِ یک ماحولے، تعلیمی نظام ءَ جیسے فقدان شکاری اور صحت ءِ نظام بھی جیسے درم برمی، ہرچ پڑ چاہے بھی بیتے آ جیسے درم برمی گڑا ادا اور جبکہ یک کیپٹل ہب جو استے آؤکیں وہدا بزنس ہب جو استے آ گوادر بنگی والے گڑا بایدے کہ این ایف سی ایوارڈ بہ بی یا دگہ فنڈز بہ بی آئی چی بلوچستان توکا بہتری آرگے کوشش بی تاکہ دیمترا پاکستان ہی ایشی چی فائدہ بیتی۔ ادا زوری گونڈی بریک پدا ہم ساڑی بی۔ وش اتک کناں یک رندے پدا۔ مروچی کہ مئے ٹاپک ہے 35% شیئر برگ بوتا، 25% ءَ چہ ریکوڈک معاہدہ ءِ سرا، چونکہ یک بل بلڈوز کنگ بوتا، آئی ءِ واستہ نوں کمو ماحول ءَ بہتر کنگ ءِ واستہ جو مخالفت دیما کائگ ءَ آئی ءِ آواز ءَ دبائینگ ءِ واستہ 15% انکریمنٹ جو اسے وزیر اعظم شہباز شریف ءِ نیمگ ءَ چہ آفر کنگ بوتا، جبکہ دو پہلو پیداک کہ اعظم نذیر تارڑ گوشی دو روچی سٹائینگ بوتگ ءُ دومی نیمگ ءَ بی این پی مینگل ءِ ولی کاکڑ صاحب گوشی کہ ما انگا ڈیڈ لاک ءِ سرا اوشتاتگیں۔ اے وہد ءَ لائن ءِ سرا موجود ہے عبدالرحیم زیارت وال جو کہ پختونخوا مئے پہ راہشون ہے، آئی گوما گپ و تران کنیں گے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، بہت بہت شکریہ آپ کا قیمتی وقت دینے کا۔ سر، یہ 15% جو انکریمنٹ ہے، یہ کیا جو مخالفت بل کی کی جا رہی ہے، اس کو دبانے کے لیے کیا جا رہی ہے، جو 15% انکریمنٹ ہے؟ کیا ہے؟ 15% جو کہ ریکوڈک شیئر میں انکریمنٹ کی آفر کی گئی ہے، تو یہ بل کو جو ہے ایکسیپٹ کرنے کے لیے کیا جا رہا ہے؟ بڑی مہربانی میڈم۔ ریکوڈک کے حوالے سے جو تنازعہ مسلسل چلا آ رہا ہے، جی۔ اس میں بنیادی طور پہ اسٹیک ہولڈر پاکستان میں پشتون، بلوچ، سندھی، پنجابی، سرائیکی، اس کو نظرانداز کیا گیا ہے اور آخر میں جو 18ویں ترمیم آئی ہے، جی۔ 18ویں ترمیم کے حوالے سے بنیادی طور پہ جو چیزیں صوبوں کے حوالے ہوئی ہے، اب وفاق کو چاہیے کہ اسٹیک ہولڈر کی حیثیت سے صوبوں سے پوچھا جائے کہ وہ کیا کہتے ہیں، ان کی منشا و مرضی کے بغیر وہ اپنے آپ کو ہمارے قومی وسائل، پشتون کے ہو، بلوچ کے ہو، سندھی کے ہو، سرائیکی کے ہو، پنجابی کے ہو، اس میں اپنی طرف سے اس طرح کی مداخلت نہ کرے۔ جی۔ اور جو آئین کے آرٹیکل 144 ہے، اس میں واضح طور پر لکھا ہوا ہے، پہلے جو کچھ ہوا ہے وہ ہو چکا ہے، اب جو نئی چیزیں ایکسپلور ہوگی اور معاہدات کے تحت اس میں 50 پرسنٹ حصہ داری صوبوں کو ملے گی یا صوبوں کا حصہ بنتا ہے۔ اس 50 پرسنٹ کے بغیر کوئی دوسرا ہمارے پاس نہ راستہ ہے، نہ ان کے پاس کوئی چارہ ہے۔ اس میں ایک صوبہ یا کہیں سے بھی اس کے حق میں اسٹیک ہولڈر سے پوچھے بغیر اس میں قرارداد پاس کرنا یا اس میں آئینی ترامیم کرنا یا ان ترامیم کے ذریعے آٹھویں ترمیم کو بلڈوز کرنا، جی۔ یہ ہم کسی صورت میں قبول نہیں کریں گے۔ جی۔ یہ قبول کرنے کی چیزیں نہیں ہیں۔ اس پہ اسٹیک ہولڈر کو عبدالرحیم صاحب، یہ اس کی شروعات تو صوبائی حکومت نے کی نا، صوبائی سرکار نے ہی پہلے ایک قرارداد منظور کرائی کہ ہم اس کو ہینڈ اوور کر رہے ہیں ریکوڈک معاہدے کو۔ شروعات تو صوبائی سرکار نے خود اپنے ہاتھ پاؤں کاٹ دیے۔ میڈم، ہماری صوبائی سرکار نے، جی، یہ کام اس طریقے سے نہیں کیا ہے۔ اگر اس نے کیا ہے تو آپ کیا ہماری اسمبلی کو پشتون بلوچ اس صوبے کے اسٹیک ہولڈر کی اسمبلی سمجھتے ہیں؟ جی۔ جہاں پہ پارٹیاں بریگیڈرز بناتے ہیں اور بنائے گئے اور لایا گیا، بٹھایا گیا، تو کیا ان کے فیصلوں کو ہم تسلیم کریں گے، ان کو مانیں گے؟ یہ ناممکنات میں سے ہیں۔ جو کچھ ہوا ہے، جس طریقے سے ہوا ہے، اس کے نتیجے میں پاکستان دیوالیہ ہونے کے قریب جا رہا ہے۔ ہوش کے ناخن لینی چاہیے اور چیزوں کو بہتر کرنا چاہیے اور قوموں کے جو حقوق ہیں، 23 مارچ 1940 کی قرارداد کے تحت ساورن اور اٹانومس پروونسز یا قومیں، جن کی قومی اکائیاں ہیں، جن سے فیڈریشن بنا ہے، تو اس فیڈریشن میں اس طریقے سے اگر وہ جائیں گے یا جن لوگوں کو وہ سہارا بنا کے اس کو آگے لے جائیں گے، تو باقی بھی اسٹیک ہولڈر ہے، ان کی بات سنی جائے۔ جی۔ اور بیٹھ کے ٹیبل پہ تمام معاملات طے ہو۔ یک طرفہ طور پہ جو طے کیا گیا ہے وہ تسلیم نہیں ہے، قبول نہیں ہے اور اس کے نتائج غلط نکلیں گے۔ جی عبدالرحیم صاحب، لیکن جو ہم باڈی لینگویج ایڈووکیٹ صاحب کے دیکھتے ہیں، جو اپوزیشن لیڈر ہیں ملک سکندر صاحب، ان کا کہنا تھا کہ آگے سے ایسا نہ ہو، آئندہ ایسا نہ ہو، تو ہم یہ سمجھیں کہ انہوں نے اب یہ جو قرارداد منظوری ہے اس کو ایکسیپٹ کر لیا ہے؟ ہم پاکستان میں جو ہم رہ رہے ہیں، ساری پشتون، بلوچ، سندھی، سرائیکی، پنجابی، جی۔ ہمیں ایک آئین نے متحد ہو کے رکھا ہے۔ جی۔ اس آئین کی خلاف ورزی میں کروں گا تب بھی خلاف ورزی ہے، سکندر صاحب کریں گے تب بھی خلاف ورزی ہے، کوئی اور کرے گا وہ بھی خلاف ورزی ہے۔ تو ہم نہیں چاہتے کہ قوموں کی رضامندی سے اس وقت جو آئین ملک میں موجود ہے، وہ کہ اس پہ ہمیں اعتراضات ہیں، ہمیں اپنے حق نہیں دیا گیا ہے، ہمارا پراونس متحدہ پراونس نہیں ہے، ہماری ملی تشخص نہیں ہے، یہ تمام چیزیں ہیں، لیکن اس کے باوجود آئین کے آرٹیکل 144 جو اس وقت موجود ہے، اس کو نہ میں، نہ سکندر صاحب، نہ قدوس بزنجو صاحب، نہ ملک کا کوئی وزیر اعظم، صدر، کوئی بھی آدمی اس کو بلڈوز نہ کرے، اور بلڈوز کرنے کی صورت میں اس کے نتائج غلط نکلیں گے۔ آئندہ کی بات نہیں ہے، یہ لاگو ہے اس وقت کے معاہدے پہ، اور اس معاہدے کے تحت اس نے جانا ہوگا اور ہمیں 50 پرسنٹ اپنا حصہ دینا ہوگا صوبے کو۔ تو یہ اتنی سی بات ہے۔ اور اگر اس میں ترمیم کریں گے، آئین میں ترمیم کریں گے، it means 18ویں ترمیم بلڈوز ہو جائے گی۔ جی۔ راستہ تو کھل جائے گا۔ عبدالرحیم صاحب، آپ سمجھتے کہ 40 ڈیز کے اندر اندر اس بل، جو قرارداد منظور کی گئی ہے، اس کو 40 ڈیز کے اندر اندر جو ہے کورٹ میں چیلنج کیا جائے گا؟ نہیں، یہ کورٹ کا معاملہ، اسمبلی کے معاملات کورٹ میں زیادہ وہ نہیں ہے۔ ہم قومی اسمبلی میں جو لوگ بیٹھے ہیں، پی ڈی ایم کے ساتھیوں کی وہاں حکومت ہے، وہ معاملات کو سمجھ سکتے ہیں، سمجھ رہے ہیں اور سمجھ سکتے ہیں، وہ اس پہ نہ جائیں۔ جی۔ وہ جو بات ہم آپ کے سامنے رکھ رہے ہیں، ساری دنیا اس کو سن رہی ہے، اس میں جو ان کا رول بنتا ہے، ان کی جو ذمہ واری بنتی ہے، ہم پہلے سے مشکل ترین صورتحال سے دوچار ہیں۔ ملک بحرانی کیفیت سے گزر رہا ہے، سخت ترین بحرانوں سے دوچار ہے۔ اس ملک کو مزید بحرانوں سے دوچار کرنے کا جو بھی راستہ اختیار کیا جائے گا، تباہی اور بربادی کا راستہ ہوگا۔ جی۔ سب کو بلا کے، سب کو بٹھا کے، تمام اسٹیک ہولڈر کی رائے لے کے جب ہم آگے جائیں گے، وہ فیصلے دیرپا ہوں گے، ٹھیک ہوں گے اور ملک کی بہتری میں ان کا کردار ہوگا۔ اور زور زبردستی والے جس طریقے سے بھی ہیں، اسٹیک ہولڈر کو پوچھے بغیر جو کریں گے، اس کے نتائج کسی صورت میں آپ کے حق میں، ملک کے حق میں اس کے نتائج نہیں آ سکتے۔ لہذا اجتناب کرنا چاہیے، نہیں جانا چاہیے، سب کو بلانا چاہیے، بٹھانا چاہیے اور اسٹیک ہولڈر کی اور آئین پاکستان کی خلاف ورزی کی کوئی وہ جو ہے، وہ بیچ میں نہیں آنا چاہیے۔ بہت بہت شکریہ عبدالرحیم زیارتوال، پختونخوا میپ ءِ راہشون مئے گوما گپ ءُ تران کنگ ءَ بوتا۔ اشی درو اسٹیک ہولڈرز اعتماد ءَ زورگ لوٹاں تاکہ اے پیمیں پرابلمز کریٹ مہ بیاں، چے کہ پاکستان اور بلوچستان پہلے چی چو اسٹیبل نہیں کہ ما دگہ چوشیں پرابلمز آنے کریٹ بکنی اور آؤکیں جو معاہدہ ہیں جو کہ پاکستان اور بلوچستان ءَ فائدہ دات کناں، بلکہ آ متنازع بہ بنتے اور ہماہی سبب بہ بننتے ملک ءِ توکا، صوبہ ءِ توکا انسٹیبلٹی ءِ۔ ادا ما وتی سٹوری لائن 360 ءَ ہمدا اختتام کنی، پدا حالاں گوں دیما کائیں۔